أبو هريرة رضي الله تعالى عنه يمساتم إيمان يمساتم قبول كر لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم أم بد يلسو غارو سيمن غارا أم سات أسن تهز ماجي إيمان ونمت إيمان سيد أسن مشرف غمسكين مگر أبو هريرة رضي الله تعالى عنه غارو تشريف أنن پامو سيد أسس غد کرن پنن موج هي دول حز پن نواتي نش يحز گو خراب يحز گو تبا يحز گو برباد يكو سس منن پنن موج اس منن پننس اولاد اس كمس حضرت أبو هريرة رضي الله تعالى عنه هي يحز دول يحز امس پام ديون مگر أبو هريرة رضي الله تعالى عنه برداش سو اس برداش کرن يشن ازد گل مينو دوستو كين تيي نجاني كيا كيا ونن اسلام خطر تيي دين خطر نجاني كيا كيا ونن يشن ازش قط يقات چه دور محمد رسول الله صلى الله عليه وسلم ان دور مبارك پیٹ پاکر دبن يس برداش کرن ابو حریر رضي الله تعالى عنه اگدون تشریف حضرت ابو حریر رضي الله تعالى عنه يل گروت اندر صاو ماجد اسپام دبدس دولو كمتام بدرت وينين دالن والس نز بارس نز كميوس حضرت رسول اكرم امكن سخت الفاظ استعمال آنج ام ماجد مگر ابو حریر رضي الله تعالى عنه اس گونی برداش اندو بتامو سیورن دلوک اتاموس ونن تبا اتاموس ونن برباد مگر ابو حریر اساس شرارت کھسن وہ امساد ام ونس دبنس دالن وال سنس بارس منز کرن الفاظ استعمال مگر ابو حریر رضی اللہ تعالیٰ نوس گئین ام الفاظ برداش ام کم سنس بارس منز اس حضرت رسول اکرم اولاد است گش پن اسمال اسماج ایمانش فکر آسید یشن ضروری اولادیو تھے کی دین دیس دور آسید یہ ضروری مول موج تش کن ساتن دین نش دور ابو حریرہ رضی اللہ تعالی عنہ یم ساتن ام الفاظ اہند ماج ون ودن ودن گو زار و قطار شو ودن در خدمت رسول اکرم ماجرا پرسن ابو حریرہ چ کیا جو ودن کیا وجہ تبن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز تاماز اس موج دیون پام ساز دبن ڈلوک سواز دبن چگوک تبا سواز دبن چگوک برباد سواز دبن چگوک پاگل بازو سوز برداش مگر آز حض کو علم ماجر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نس کیا نمی نسی علی با آز گر گوست نمی حض کر تو ہنی سبار اسمز گستا کی او یہ حض شس ودن یا رسول اللہ ان حض گم برداش ان حض گم برداش کیا سکر بھالان کی قص ونن موج ونن پن نسا اولاد اس ابن نسی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من حض گم برداشت پانس کہ تم کر تون اس شانس مز ام الفاظ استعمال گستاخی کر تون اس شانس مز ام پچس فرماون حضرت ابو حریرہ رضی اللہ تعالی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرندستی مبارک تلی واز تھود من از مغن تہی زاہ کی زہناز کرن تہی برنٹ کن کا آرزو زہناز کرن تہی برنٹ کن کا التجا مگر آز شو التجا کرن حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ نس کیا نس دستی مبارک تلو تھود دعا کریو میں نے والی دس اندس حق اسمس امیز گس اللہ رب العزت کیا کرن ہدایت کرن امیز گس ایمان ست مشرف کرن اور ست کیا اس مستجاب الدعوات یل دستی مبارک تھود تلو لہا پانا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ کیسے ممکن ہو سکتا تھا کہ اللہ رب العزت کا الہان تا دعا ہس قبول میں نے دوستو امسادن دستی مبارک تھود تلو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم او ام بد کرک حضرت ابو حریرہ سیدی ماجی اندیس حق اسمز دعا اے باری اللہ خدایا آشی چون حبیب دعا کرن کہ ابو حریرہ سنز موج کرن ایمان سید مشرف ابو حریرہ سنز موج کرن ایمان سید منور اللہ تعالیٰ کرن انسان اس حق اسمز دی دعا کرن استہائن راہ ہدایت چوات استہائن اہدن سرات المستقیم چوات ام بچس فرماوات لبن يل ابو هريرة رضي الله تعالى عنه غارشي يبن بيدو هز يل غارش واتن اچ آب تاسرا يندر كن غسن واقع بوزو مينو دوستو اولادن كذا فكرة سپنني مال اسماج هيد ايمان اچ مالن تماجن كذا فكرة اولادن هيد ايمان اچ اچ آب تاسرا يغسن دستق دوت حضرت ابو هريرة رضي الله تعالى عنه آواز گئ ابو هريرة ادي کر ٹھارا
ابو ہریرہ دپان بہ رُکیوس بہ پیاروس مے دپان اما کیا وجہ دپان موج درائے جلدی مز مگر کلس چھس نہ ڈاکٹر تھومت ام کلس امس مشتی گومت پلو لگن جلدی جلدی آئی نیرت واپس امنس گوبری آز پڑناو تمہیں کلمہ حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہ کیا اس یوسس دعا کرمت کمی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ وطن آنگن مزے بیمن واپس در خدمت رسول اکرم اے ابو ہریرہ سے کیا جواد شو اس ایمان کے شاسن ایمان اچ تڑپ اسلام اچ تڑپ دین اچ تڑپ کیا شاسن ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ ژٕ کیٛازِ وَدان دوٚپُن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات کِس ودنس تہٕ أزکِس ودنس حظ چھِ فرق رات حظ آس ودن ودن مگر تِم حظ ٲسۍ غمی ہِنٛدۍ آنسو تِم حظ ٲسۍ غمی ہِنٛدۍ حالات تتھ منٛز اوسُس ودن مگر یِم نۄم أچھ پٮ۪ٹھ چھِ یِم چھِ کمِکۍ یِم چھِ خوشی ہِنٛدۍ یِم چھِ مسرتٕکۍ یِم أچھ پٮ۪ٹھ دوٚپنس کیٛازِ دوٚپنس میانہِ والدہن کوٚر ایمان قبول لا الہ الا اللہ یہ اس پنن اولادن پنس مالس ماجہ ہند ایمان فکر یہ اس تربیت میانو دوستو اس تربیت ونکس اس یم سماجن مشرو پن زندگی مز آج مول دپن مین کور چھ ڈانس کرن کوئی فرق نہیں پڑتا ہے میون نیچو